عندتات قدناتات كفابريكا أمو كساب معرفو نفرت أسمرا بانديرا إرتران إثيوبيان تشليم يرى رفاد حاموس 18 حملة 2019 أهجراو معرفو نفرت أسمرا مقد أير إثيوبيا كعلبي صبام معلاب نايتا نفاريد لزخر حد عامة تاريخه بررا يدمخ زحالف عامة ورح حملة 2018 دحري ناي 10 عامة مقورات كلتا بررا مقد أير إثيوبيا بسمايو مسمر كل إرترا حليفة أب معالبو قول نفاريت أسمرا عليبا نبرد أبتا علت نغردتها هاجراتن هزبتاتن عبي تاريخه فتصامة مزقيبو بسلامن بني حبار سرحان كفتر زخل عبيتن قوتاو صلوان عبي ملسيهيبو كنيو كلتين هاجرات أبقرنا أفريقيا حدش معرف صحيفو سلازخونا خا أبز حالف عامة ستبتحة سمم معاتن استنبرا خطاماتن نابايتان متنكاف استخايرت سعرتات بعابيو كابن نابن بالعلوات برحات استخايدة نايس رح نبصح مرآيا صبو تبقصون أبنتاون تعري نيرو نتسمك خمس قبطو لكنه بخينا زيقلو إريترا حجون إريترا كم قصلتا نايتي عطوبن ستو من سرح قدماي منيستر فدرالوية ديمقراطية ريبوبليك إثيوبيا دكتور أبي أحمد كاب أديس أبابا نابس مرا نقيلو سعد شعتن حمسن حموشن نكبر سلفنياتات كيح من صفا ماكيلوم بخلطة تغل مسرع بوتوم حزو نوقعوي ناي مقبال سلامتا تقربو كبور بريزيدنت إسياس أفوركي أما خاري بريزيدنت أتو يمانة قبراب أمباسادر إثيوبيا بإرترا أتو ريدوان حسين أما عرفو نفرت أسمران مقبال ترخبو نفاريت مقد آير إثيوبيا ستار أليانس بوينغ 737 لك الساعات 15 كن غطري أما براري قول نفاريت أسمرا علبت كبور قدماي منيستر فدرالوية ديمقراطية ريبوبليك إثيوبيا دكتور أبي أحمد علي منيستر فاينانس أتو حمد شده حلقات إغلال استافات بتصحفت قدماي منيستر دكتور شوميته يغزاون وانا كايد مقد آير إثيوبيا دكتور تولده قبر مريامن وقعاوي ناي سراح نبصحن مفتصام أسمرا أتو دموقن وقعاون أقرابنا دمه تقبر اللهم دفنيا نغور قدام منيستر الفكري دكتور أبي أحمد سلام بل دحرت يا مقبلا قايش معرفو نفرت أسمرا استخايده نياسات 10 دقايق صانحوت كبور بريزيدنت إسياس أفوركي مس قدماي منيستر فدرالوية ديمقراطية ريبوبليك إثيوبيا دكتور أبي أحمد علي بغطتا نا بيت منغست اسمرا أمرحو زقنا تتخيلو باليرانا ترألا بخل أبتر تتصلالا كوخل تزعسكو مدري بيتزا برهانا وغير أبيت منغست إرترا مرحات غلطين هاجرات وقعوا ركبا كايدو لغصلتا نايتيا بزحالف عامس تبص حسم معاتن ببغزيون بقدم تختلن استسرع سرحات بحفشا أب قطبا مقعزيان مرخبيتاتن ودباتن مريتاو قعزون كالوت صلاتن أتوكيروم نمحيالون نمدنفعون تزاتيوم كم زفلت بحموشة سنة قدماي منيستر إثيوبيا دكتور أبي سبمع عجرس ملو بملو كتكبر الرقابيتو 10 سنة بريزيدنت إسياس أفوركي لوغو ناب أديس أبابا كم سدد أفليتو لوغ منغستون قديمو ناب أديس أبابا أتيو شمون تحملة قدماي منيستر إثيوبيا اسمرا بتصحو 14 حملة بريزيدنت إسياس ناب إثيوبيا بتصحو نيرو دحرز استفلالي معبالتات ترعيو أما خاري بريزيدنت هاجر إرترا أتو يمانة قبراب بزعباتي وقعو نايس رح مبصحن حفرا وزتن أملكيتو حدا عمت دحري اتي تاريخا وزفني سممع سلامن محزنتن إرتران إثيوبيان ناي كلتين هاجرات مراحتي أبزي أبسمرا تراخيبهم والو أبزي ركبهم زي سلام زي ناي كلتين هاجرات ناي كلتيهم هزبتات ناي وشتهم معبالين لمعاتن وصانا مخانو قبل علي دما سلام
ንልምዓት ንርግኣት ንምትሕጋዝ ናይ ዞባ እዚ ወሳነ ምዃኑ ረጋጊፆም ኣለዉ በቲ እዚ ናይ ሰላምን ናይ ምሕዝነትን መስርሕ ዝጅመረሉ መንፈስን ናይ ክልቲኡ ህዝብታት ሓያል ድልየትን ነዚ ናይ ሰላም ጉዕዞ ክቕፅልዎን ክዕንብብዎን ከደልድልዎን ናብ ክልቲአን ሃገራት ጥራይ ዘይኮነ ድማ ብደረጃ ዞባ ከም ዝበፅሕ ገብሩ ኣብዚ ርክብ እዚ ተወፋይነቶም እንደገና ኣረጋጊፆም ኣለዉ ድሕሪ እቲ ንኣስታት 2 ሰዓት ዝቐጸለ ዓሚቕ ዘተ ክቡር ፕሬዚደንት ኤርትራ አቶ ኢሳያስ አፈወርቅን ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድን ዝመርሕዎ ብእግሪ ተዛኒኻ ናይ ምንቅስቓስ ጉዕዞ ተወዲቡ ቅድምን ድሕርን ብምዃን ክልተ ጉጅለ ፈጢሮም ካብ ቤተ መንግስቲ ናብ ቀንዲ ጎደናታት ኣስመራ ብምውፃእ ዑደት ብእግሪ ተበገሱ ካብ ክሳድ ጎደና ዓዲ ሓወሻ ክሳብ ታሕተዋይ ጫፍ ካቴድራል ወረዱ እቲ ናይ ምዝናይ ኣካይዳ ዝነበሮ ጉዕዞ ርጉኡን ቁሱንን ሱጉሚ ብመገዲ ኣጋርን ምስ እኩብ ህዝብን ነበረ ኣብ መገዲ ዝጸንሖም ነባር ከተማ ኣስመራ ንክልቲኦም መራሕቲ ምዉቕ ሰላምታ የጽግብ እቲ ምንቅስቓስ ንኤርትራውያን ተራን ዕለታዊ ህይወትን እኳ እንተኾነ ንገያሾን በጻሓትን ወትሩ የገርምን ይምስጥን ካሜራ ተንቀሳቐሲ ቴሌፎናት ኣሳእል መራሕቲ ሃገራት ይወስዳ ብቕርበት ድሕሪ ሰላምታ ሓቢሮም ብበዓለ ስእሊ ይሰኣሉ እልልታን ጠቕዒትን ነቲ መገዲ የሰንዮ ፈለማ እዋን ናብ ኤርትራ ዝመጸ ሓለቓ ጠቕላላ ስታፍ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ዶክተር ሽሜተ ይግዛው በእውነት እኔ እንደዚህ አልመሰለኝም ነበረ ምክንያቱም በነጻነት የሀገር መሪዎች ወክ ያደረጉ በጎዳና ላይ ንሕና ትማሊ በእግረና ተጓዒዝና ቀትሪ ጥራይ ዘይኮናውን ብምሸት በእግረና ተጓዒዝና ሰባት ክረኽቡና ብሓጎስ ይቕበሉና ይዕልሉ ይውጭጩ ኣዚና ኢና ንፈትወከ ካብዚ ንላዕሊ እንታይ ትደሊ እዚ ድማ ዝሰርሕካዮ ስራሕ ሪኦም ንዓኻ ከም ጎረቤት ሃገር ከም ዋና ገዛ ከም ኣባል ቤተሰብ ሪኦም ክሓቕፉኻ ክስዕሙኻ ምሳኻ ክንሰኣል ንፈትወካ ኢና ክብሉኻ ከድንቑኻ ካብዚ ንላዕሊ እንታይ ትደሊ ናብ ብዙሓት ሃገራት ተጎረቤት ሃገር ከምዚ ገይሩ ህዝብህ ወይም የጎረቤት ሃገር ገልጽ ፍቅሩ ናፍቆቱ ክገልጽ ነበረልና ሚኻይና ሕጥና ያብካ ዝብል ክትረክብ ኣይትኽእልን ከምዚ የለን ኣነ ብፍላይ ከምዚ ኣይረኣኹም እዚ ዘርኤካ ከዓ ኣብ ውሽጢ ህዝቢ ከዓ ክትህሉ እንተደኣ ኽኢልካ ህዝቢ ምሳኻ እዩ ዝነብር ምሳኻ እዩ ዝህሉ ክትቦ ትኽእል ነገራት ዘይክህልወካ ይኽእል ግን መንነትካ እንተደኣ ፈሊጡ ህዝቢ ዝኾነ ሸፈጥ እንተዘይጌርካሉ ይፈትወካ ማለት እዩ ናይ ህዝቢ ፍቕሪ እንተደኣ ኣልዩካ ንዓኻ ዓብህያዊ እዚ እዩ ከም መራሒ ኢለ ዝሓስባነ እሞ ነዚ ኢኻ ተዓዚበ እሱ ነው እንደ መሪ ብዬ አስባለሁ ካብ ጫፍ ጎደና ዓዲ ሓወሻ ደሴት ጎደና ሓርነት ሰንጢቆምን ንላዕሊ ብጎደና በርዓሶለ ብእግሪ ጉዕዞ ይምርሹ ዕላል መገዲ ይፍልፍል ሸናዕ ምስ ወግዒ ሓድሕድ ሓበሬታ ይካፈል መንእሰያት ሽማግለታት ኣቦታት ኣዴታት ናብ ቀንዲ ጽርግያ ብምሕዋስ ሰላምታ ይለዋወጡ ደጋጊሞም ኣሳእሊ ይወስዱ ፊስካ ጻውዒትን ጣቕዒትን ነቲ ጉዕዞ የሰንይዎ እቲ ጉዕዞ ሜዳ ቦቸፊላ ሓሊፉ ክሳብ መንበረ ቤት ኣምባሳደር ኢትዮጵያ ቤት ተቐጸለ ቀዳማይ ሚኒስተር ነቲ ምዕሩግ ቤት ብምዕዛብ ህዝብን መንግስትን ኤርትራ ንኽልተኣው ዝምድናን ናይ ሓባር ስራሕ ንምሕያልን ዘካይድዎ ጻዕሪ ዝምስክር ምዃኑ ብውዕ ስምዒት ይገልጽ نفسنا نتسمك خمس قبل لكنه بخينا زيغلو إريترا حجون إريترانا إريترا حجون إريترانا انتاي زي حلفنا كم سخزكم الله شو عدت تفاسنا كبرت مطفلي وتجرنا أنتي إلينا أنتي إلي وتجرنا
تتخيلو بانديرانا رألا بكل أبتت سلالا كوخت زعستو مدري بيتزا برهانا وغي صحاي وانتا كوخت حزيلا بسال ورحي قبل أحاتيرا واقي ماتيو أتما مديرا سناي زمنا تملسو بحدا دمتي أب حدا دمبي إريترا نبل حدا خمسي أو إريترا أو إريترا متاتا رخيبا أو إريترا أو إريترا متاتا رخيبا أتصلو مغني دريموني صنبات كفل فيلو بريموني إريترا عدي كونكي بخرى عيني حبوس بحبوس كويني أنا خخني الريف نرجيكي من عبادتي تبرختي زقنا تتخيلو باليرانا رألا بخل أبتت سلالا كوخت زعستو مدري بيتزا برهانا وغي صحاي وانتا كوخت حزيلا بسال ورحي قبل أحاتيرا واقي ماتيو أتما مدينة لومي وانتا دعامي لومي زمك دعامي حصيد بنا تدبسو سناي زمنا تملسو بحدا دمتي أب حدا دمبي إريترا نبل حدا خمسي أو إريترا أو إريترا متاتا رخيبا أو إريترا أو إريترا متاتا رخيبا أتصلو مغني قريموني سلمات كفل فيلو بريموني إريترا عدي كونكي بغرى عيني حبوس بحبوس كويني أنا خخني الريف نرجيكي من عبادتي إريترا إريترا متاتا رخيبا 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 كاب منبر بيت أمباسادر إثيوبيا ناي مملاس غعزو يفلم مملاس ون بإغر نبرا على المجدون مسويت عام سلاماهم قصاص زيادات مسطو يفطر كاب نوس وكف نبار خاتم أسمرا دمو في شخطا يلقس سلامتا نايد ناي مونكبن انت لاي ناي معصوه وستايد يقصل نتصبراق وشطاو سمعيتن أخبروتن حزبي يقولح أتي نأجر جعزو عودة رئينا برا نأجر مجدي نتي بوحلل تباب استهان صابايتي كتما يشفن كمي كل تعمد شمون تحمله كل تشعن عسر شوعتن تاريخاون عالمهم قرستاز فلتن زكتاتلن أكال يونسكو كتما أسمرا أب عالماو ورشا تمزجيبا بخلق جونيور نلعلي هوتيل حماسين تعاطيفو ناب غودنا بلزا تحويسو كساب سينما أسمرا قصلا كاب صرغيا غودنا حرنت حليفو ناب بيت المنجستي تملسا بمخانا كم عفكوت شوعة تفاسنا كبرت مطفليو تجرنا أنتي إلي أنتي إلينا أنتي إلي فليو تجرنا
جنا تتخيلو بانديرانا رألا بكل أبتك سلالا وقت سعست مدري بيتا برهانا ويبي أحاي وانتا وقت حزيرة بسان وحي قبل أحاتيرة وقيمتي أتما مديرة سيدبنا تدبسو سناي زمنا تملسو بحدا دمتي أب حدا دمي إريترا نبل حدا خمسي أو إريترا أو إريترا متى رقيبا أو إريترا أو إريترا متى رقيبا أتصلوا مغني دريموني صمات قفل فيلو بريموني بخرى عيني حبوس بحبوس كلني أنا تخني دحر مساح بزي عرفتن بغطان كاب اسمرا 16 كيلومتر نام مبراغاوية تصادف إرترا عدد تودبا مكاين بغدم تخطل نبيت قرق شامرحا نوسو كفت عزابي استساقرق ودناتات سلامتا يلقس ويوهيات سرقيا درفو شقرني تحاليفو ناب سيديتشين مورات تتححزا مراحة هاجرات أب حنت مكينة نورو قدامي منيستر دكتور أبي أحمد نتا مكينة يمرحا أما قد مكينة دوابيلوم سلامتانا لقسو ناب سيدي تشبتحو مراخي ملكا قرص مبرقا واتصادف نبسحتي يمست أب سيدي تشي نايبون شاي مدد تدالوام شويت كرمتي ناي تخباب زخونا بلسون تقريفو تعدلام حدا خمسي أو إريترا أو إريتا متى رقيبا أو إريترا أو إريترا متى رقيبا أتصلوا مغني قريموني صنمات كفل فيلو بريموني إريترا عدي كونكي بغرى عيني حبوس بحكوس كلني أنا خخني الريف نتقكي معلاني إريترا إريترا متعطار غيبا إريترا إريترا متعطار غيبا إريترا إريترا متعطار غيبا إريترا إريترا አመሰግናለሁ ክቡር ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ የኤርትራ አስመራ ጉብኝታቸው ዋና ዓላማው ባለፈው አንድ አመት የሰላም ስምምነት የተፈጸመበት ወቅት ነው የነበረው ያንን ታሳቢ በማድረግ በተለይ ባለፉት አንድ አመታት የሁለቱን አገር ህዝቦች የሰላም ፍላጎት ማዕከል አድርጎ የሁለቱ አገር መንግስታት ታሪካዊ ሰላም ስምምነት አድርገዋል ይሄም በሁለቱ አገር ህዝቦች ብቻም ሳይሆን በጠቅላላ በመሰራቅ አፍሪካም አዲስ ምዕራፍ የሚከፈተ ነው በአለም ደረጃም በከፍተኛ ደረጃ የተወደሰና ትልቅ አድናቆትና ድጋፍ ያለው ስምምነት ነው በአንድ አመት በጣም ብዙ እንደ መብጻሕ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ነቲ ኣብዛ ሓለፈ ዓመት ዝተበጽሐ ስምምዕ ሰላም ንምድንፋዕ ንምሕያልኒ ዓመት ተረኣየና ክልተ ሃገራትን መንግስታትን ታሪኻዊ ስምምዕ ሰላም ሓቀኛ ድሌት ክልተ ህዝብታት ዘጋደ ጥራይ ዘይኮነ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ሓድሽ ምዕራፍ ዝኸፈተ እዩ ነይሩ ብደረጃ ዓለም እውን ዓብይ ኣድናቆትን ኣዳን ዝረኸበ እዩ ነይሩ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ብዙሕ ስራሕ ተሰሪሑ ዲፕሎማስያዊ ርክባት ናይ ትራንስፖርትን መጓዓዝያን ካልእ ህዝቢ ምስ ህዝቢ ዘቀራርቡ ሰፋሕቲ ስራሓት ተሰሪሖም እዞም ስራሓት ንቐጻሊ ዝሕይልሉ ጻዕርታት እውን ተዛቲሙሉ ከምኡውን ኣብ ዘዋና ተፈጢሩ ዘሎ ምትሕብባርን ቁጠባዊ ውህደትን ካልእን ሓሳብ ንሓሳብ ተለዋዊጦም ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ሰፋሕቲ መደባት ልምዓት ይስርሑ لو منوجه نبوت على معتو وعيزنا نتي أب مسمرات سرجة زرلو نهيت سجنان مسفحن مدب تعزيمنا زون عزيز صبوق يقصقصالو فاينانس دمو بقارة من قربت يقارة قطعة تكمتوال كاب قعزو ناب قعزو يقتلو تقعزو بإغري كاب تسلين سرجة سيديتشي سميناهم عراب تسرعه بمجد أجرن نحمد سرجان عقبن كلن مرحت كلتين هاجرات النعلو يقصلون بزعباتي بحركة بغاز عدلو قرص مريت معدو نفاسيت بعد كلان
ኮታ ናብ ሰሜናዊ ባሕሪ ዝገማገም ምብራቕ ኣጻድፍ ይዕለል ኣብ ጫፍ ሰይድች ብምብጻሕ ነቲ ብጻዕረማት ዜጋታት ዝካየድ ዘሎ ሕርሻዊ ንጥፈታት ይዕዘቡ ኣብቲ ኣጻድፍ ኣካል ምዕቃብ ሓመድን ማይን ዝኾነ ናይ ዛላን ከትርታትን ስራሕ ይካየድ ዛጊት ፈልስታት ዝተፈላለየ ግራብን ክቡር ናይ ዕዳጋ ፍረታትን ተተኺሉ ይርከብ ብዛዕባ እቲ ዝካየድ ልምዓታዊ ንጥፈታት ኣብቲ ከባቢ ብዝሰርሕ ሓረስታይ ሓበሬታ ተዋሂቡ ኣብ ኩጀት ብምድያብ ስግርን ማዕዱኡን ዝርከብ ባህላውን ታሪኻውያን ቦታታት ናይቲ ከባቢ ብመጉልሕ መነጽር ማለት ክሻፋ ተዓዘቡ ታሪኽ ደብረ ቢዘንን ኣብቲ ቦታ ዝለምዑ ኣግራብ ጽሕድን ብጽሩብ እምኒ ዝተሃንጹን ኣባይቲ ከም ዛዕባ ተላዒሉ እቲ ከባቢ ሓደ ካብ መስሕብ ዓወቲ ስለ ዝኾነ ናይ ቱሪስት መዕረፍ ኣባይቲ ናይ ምስራሕ መደብ ከም ዘለውን ኣብቲ ኣጋጣሚ ተዓሊሉ ሕጂውን ኤሪትራና ሕጂውን ኤሪትራና እንታይ ዘይሕለፍና ከም ዝኽዝኩሩና ካብ ሰይድቺ ንቁልቁል ዝቐጸለ ጉዕዞ መካይን ናብ ነፋሲት በጺሑ መስመር ነፋሲት ደቀ ምሓረ ንምቑራጽ ድማ ተዓጺፉ መሪዕ ረብት ብዓጀልና ኣመስኪርና ሰብኒሕ ብምዃንና ከም ዕፍኮቶ ሸውዓተ ተፋስና ቀበርቲ ሞት ፍሉዩ ትጅርና ካብ ኣፍ ነፋሲት ንዓይተን ምሓባር ተበጽሐ እቲ መስመር ብናይ ምስፋሕን ምድልዳንን ስራሕ ጽርግያ ዝለዓለ ጻዕሪ ዝካየደሉ ዘሎ እዩ ካብ ዝነበሮ ስፍሓት ብክልተ ዕጽፊ ይሰፍሕ ኣሎ ጎቦታት ተቐዲዱ ጎድኑ ዝወሰኸ መገዲ ቆረጽቲ ሩባታትን መደራጋሕን ዝሰብርን ዝዓግትን መትረብ ከምኡውን ዓበይቲ ጽኑዓትን ዓብዪ ክብደት ክጾሩ ዝኽእሉ ድልድልን ቢንቶን ንዝካየድ ዘሎ ስራሕ ተዓዚቦም መራሕቲ ክልቲአን ሃገራት ኣብ መእተዊ ማይ ሓባር ንዝርከብ ዓብዪ ስራሕ ወሪዶም ብምዕዛብ ንስራሕቲ ናይ ትቕያ መግለጺ ሓጎሶም ናይ ምትብባዕ ቃላት ለጊሶም ነበርቲ መስመር ማይ ሓባር ዓላንጋዲንን ንመራሕቲ ሃገር ድሙቕ ሰላምታ ብምልጋስ ኣሰነይዎም እዋን ተዛዓበ ሎሚ ዘመን ተዛዓበ ውሱይ ልብና ተደቢሱ ሰናይ ዘመና ተመሊሱ ብሓደ ድምፂ ኣብ ሓደ ደንበ ኤሪትራ ንበል ሓደ ክንዘይ ኤሪትራ ካብ ደቀ ምሓረ ክሳብ ናብ ከተማ ኣስመራ ዝቐጸለ ናይ ምምላስ ጉዕዞ እቲ ውዕውዕ ኣጋይሽ ናይ ምቕባል ባህሪ ክንጸባሪቑ ደሪሙኒ ጽማት ክግብር ፊሉ ደሪሙኒ ኤሪትራ ዓደይ ኮንኪ ሓጎስ ብሓጎስ ናፍቕኒ እሺ አመሰግናለሁ በመጀመሪያ ደረጃ ያው እኔ የመጀመሪያ ጊዜ ስለነበረ ለኔ በጣም ትልቅ ኢምፕሬሽን ነው የፈጠረብኝ ትልቅ ግርምታ ፈጥሮብኛል ማለት ነው እንግዲህ ያው ሁለቱ ሀገሮች የሰላም ስምምነት ካደረጉ እንግዲህ አንድ አመት አካባቢ ያው ሞልቷቸዋል
እና በዚህ ለማ እዝጉዕ ዘዝናዓይ ናይ መጀመርታ ዕብደት እዩ ትራንስፖርት በድንበር አካባቢ ዓብዪ ተመስጦ ፈጢሩለይ ናይ ብሓቂ ዓብ ኣኩርሞት እዩ ፈጢሩለይ ማለት እዩ ክልተ ሃገራት ዝፈረምኦ ናይ ሰላም ስምምዕ ሓደ ዓመት መሊኡ ኣሎ ኣብዚ ግዜ እዚ ብዙሓት ስራሓት ተሰላሲሎም ንኣብነት ኣብ መጓዓዝያ ኣብ ድኽባት ካልኦት ቴክኒካዊ ስራሓት ይስርሑ ከም ዘለዉ ይፍለጥ ብፍላይ ካብ ቁጠባ ትማሊ ሚኒስተር ቁጠባና ከም ዝገለጾ ክልቲአን ሃገራትን ካልኦትን ወሲኽካ ብሓባር ብኸመይ ክንዓቢ ንኽእል ዝብል መግለፂ ሂቡ ነይሩ ብሓባር ንሓድሕድና ተደጋገፍካ ብኸመይ ከም ዝዕበይ ቁጠባዊ ዕቤት ከም ዝረጋገጽ ብፍላይ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ከዓ ዝወራረስ ባህሊ መንነት ቋንቋን ስለ ዘሎ ሓያለ ስራሕ ተሰሪሖም ጽቡቕ ይኸዱ ኣለዉ ትማሊ ንናይ ክልተ ሃገራት ሓይሊ ዘርኢ ዘራኽብ መስመር ጽርግያ ርኢና ኣለና ምስ ተኣሳሲሩ ዝረኣይ እቲ መገዲ ምስ ተወድአ ዋሕዚ መጓዓዝያ ኣገልግሎት ክህልው እዩ ንዕቤት ክልተ ሃገራት ብንግዲ እውን ከዕብዮ እዩ ዝብል ግምት ኣሎ ብኣጠቓላሊ ንዝምድናን ርክባትን ሃገራትን ዘሐይል እቶም ስራሓት ከዓ ኣዝዮም ዘገርሙ እዮም ናይ ትማሊ ጉዕዞና ኣዝዩ ዘሐጉስ እዩ ነይሩ ንዓይ ከዓ እሞ ኣዝዩ ዘገርም እዩ ነይሩ መስሕብ ቱሪስት ክኸውን ዝኽእል ዝተፈላለዩ ማዕድናት ዘለዎ ንዝተፈላለየ ኣገልግሎት ዝውዕል ምንጪ ጸጋ ዘለዎ ሃገር እያ ብእግርና ነዊሕ ተጓዒዝና ብዙሕ ቦታታት በፂሕና ብጣዕሚ ሰላማዊ እዩ ማንም ሰብ ናብ ዝደለየ ቦታ ኣብ ዝደለየ ሰዓትን ርሕቐትን ተጓዒዙ ክርኢ ክዕዘብ ክዛነ ይኽእል ንሕና ከዓ ብዘይ ዝኾነ ጸቕጢ ናብ ጎቦ ደይብና ወሪድና ኣብ ጎልጎል ኣብ ጣሻ በፂሕና ኢና ክንዘናጋዕ ክንርኢ ውዒልና ንዓይ ኣዝዩ ዓብዪ ኣጉርሞት ፈጢሩለይ ኣሎ ኣዝዩ ደስ ቃኢሉኒ ዓርቢ 19 ሓምለ 2019 ሰዓት 9 ናይ ክልተ መዓልቲ ወግዓዊ ናይ ስራሕ ምብጻሕ ዘካየደ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር አብይ አሕመድ ብክቡር ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ተሰኒዩ ናብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ተበገሰ እቲ ጉዕዞ ግን ብእግሪ ተጀመረ ካብ ሆቴል ኣስመራ ፓላስ ክሳብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ብነበርቲ ከተማ ኣስመራ ድሙቕ ሰላምታን ምዉቕ ፍሽኽታን ተለገሰ ንእግረ መገዲ መዘከርታ ናይ ስእልን ሰላምታን ኣይቋረፀን ንበጻሕቲ ዘገርም ትርኢት እዩ ኣብ ኤርትራ ግን ምቑልልነት ባህሊ እዩ نفسنا نتسلك خمس قبل لكن خوينا زيغلو إريترا حجون إريترانا إريترا حجون إريترانا انتاي زي حلفنا كم سخزكم الله ጽርግያ ብምቁራጽ ኣብ ከባቢ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ክረምታዊ መዓቶት ናብ ዘካየዱ ተምሃሮ ተጸንበሩ ኣብ ጉድጓድ ገረብ ኮስኳስ ኣካየዱ ኣብቲ በረኽቲ ስግና ተተኺሉ ባንዴራና ትረአላ ብኹል ኣብ ቤተ ጽላላ ክወኽብቲ ዝዓስቱ ምድሪ ቤዛ ብርሃና ወገኒ ፀሓይ ወፅያ ክወኽብቲ ሓዚላ ብሳን ወርሒ ገበላ ሓፂራ ዋጊመት ኣትማን መደሪካ ረፋድ 10 ፈረቓን ናይ ክልተ መዓልቲ ወግዓዊ ናይ ስራሕት ምብጻሕ ዝዛዘመ ቀዳማይ ሚኒስትር ፈደራላዊት ዲሞክራስያዊት ሪፐብሊክ ኢትዮጵያ ዶክተር አብይ አሕመድ ብክቡር ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ተሰኒዩን ብናይ ክብሪ ሰላምታን ናብ ሃገሩ ሰልፈኛ ብክቡር ቀዳማይ ሚኒስትር ኢፌድሪ ዶክተር አብይ አሕመድ ሰላም ብል
كفلفلو بريموني إريترا عدي كونكي بأخرى عيني حبوس بحكوس كويني أنا خخني الرية فتنة جيكي نمع غادي سجنا تتخيلو بالينا ترقلا أبتت سدانا كوقت زحفو مدري بيتزا برهانا والبشي صحاي وانتا كوقت حزينة بسال والحي لبرا حزيرة واكي ماتي أتمام مدينة ድሕሪ ስምምዕ ሰላም ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብዪ ኣሕመድ ንራብዓይ ግዚኡ ናብ ኤርትራ ወግዓዊ ናይ ስራሕ ምብፃሕ ምክያዱ ይፍለጥ ብሓደ ድምፂ ኣብ ሓደ ደንበ ኤሪትራ ንብል ሓደ ክንሰይ ኤሪትራ ኤሪትራ ንታታ ረኺባ ኤሪትራ ኤሪትራ ንታታ ረኺባ أنت سلام غني قريموني صلمات كفل فيلو بريموني